نبی کریم علیہ السلام دی حدیث ہے، ماں اپݨے پتر کوں پئی سݙیندی ہے تے پتر اللہ دا ولی ہے، ہر ویلے نماز اچ رہ ویندا ہئی۔ اماں پئی سݙیندی ہے، جریج، ذرا میݙو آویں آ۔ جریج اللہ دی عبادت اچ مصروف ہے تے نماز دی حالت اچ ہئی۔ اماں دی آواز تے نہیں ڳیا۔ ݙوجھی واری اماں سݙے وت وی نہیں ڳیا۔ تریجھی واری اماں سݙے وت وی نہیں ڳیا۔ نفل کھڑا پڑھدا ہئی، نفل دا اہتمام کھڑا کریندا ہئی۔ اماں کوں ضرورت ہئی پتر دی تے پتر نہیں پڄا تے اماں کاوڑ اچ آ ڳئی ہے، غصے وچ آ ڳئی ہے۔ اماں آہدی، اچھا وے پترا، توں تاں نمازیں اچ مست ہیں، اپݨی نماز اچ مصروف ہیں، او تئیں تیݙے اتے موت نہ آسی، جے تئیں گندی عورت تیݙے متھے نہ لڳسی۔ ݙو مسئلیں دی وضاحت کرݨا چاہنداں۔ پہلا مسئلہ ہے، نفل کھڑے پڑھدے ہو، ابا اماں دی آواز آوے، شریعت آہدی ہے نفل تروڑ ݙیوائے، پر پیو ماں دی ڳالھ دا جواب لازمی ݙیوائے۔ نفل ویندی ہے تے ونڄݨ ݙیو، لیکن اماں دے سݙ تے لازمی پڄو۔ میݙی نفل دی خیر ہے، اماں مونجھی نہ تھیوے، میݙی نفل دی خیر ہے، ابا مونجھا نہ تھیوے۔ تے ݙوجھا مسئلہ وی سݨ، ماں ایک ایسا رشتہ ہے جیڑھی دعا کرے اللہ قبول کریندے، تے ماں بد دعا کرے تے اللہ قبول کریندے۔ میں پیو ماں کے وی ہتھ ٻدھ کے گزارش کریساں، اولاد اگر نافرمان ہووے، کاوڑ اچ آ کے پلوتے نہ ݙتے کر، بد دعاواں نہ ݙتا کر۔ ہو سڳدے تیݙیاں بد دعاواں قبول ہو ونڄن تے تیݙی اولاد در در تے رلدی ودی ہووے۔ اماں بد دعا چا ݙتی ہے، وے جریج، او تئیں تیݙے اتے موت نہ آسی، جے تئیں توں گندی عورت دے متھے نہ لڳسیں۔ وقت گزردا رہ ڳئے، اماں مر ڳئی ہے، اماں فوت تھی ڳئی ہے۔ جریج نے اپݨا جنگل اچ خیمہ ونڄ لائے، اللہ دیاں عبادتاں کریندا پئے، رب دے قرآن دیاں تلاوتاں کریندا پئے، اللہ پاک دا ذکر اذکار کریندا پئے۔ اچانک کیا مسئلہ بݨ ڳئے، سارا علاقہ کٹھا تھی ڳئے، سوٹے چاتی ودے ہن، دڳے چاتی ودے ہن، وٹے چاتی ودے ہن، پتھر چاتی ودے ہن۔ پہلے آ کے جریج دا خیمہ تہس نہس کر ݙتے نے، ول جریج دیاں گریباناں پکڑ کے ریت تے گھلیندے ودے ہن۔ جریج آکھݨ لڳے، وجہ کیا ہے؟ اڄ تک میں کہیں دا حق نہیں کھادا، اڄ تک میں کہیں کوں تکلیف نہیں ݙتی، سارے لوگ کٹھے رل کے میکوں کیوں پئے مریندے ہو؟ انہیں کہ عورت ساݙے کٹھے سڄا ڄایا ٻال چاتی ودی ہے۔ اساں پچھے کیندا ٻال ہے؟ ایں آکھے جریج دا ٻال ہے، جریج میرے نال زیادتی کیتی ہئی، اے جریج دا ٻال ہے۔ صوفی بݨیا ودائیں، نمازاں ودا پڑھدائیں تے ٻال تیݙا ہے، ایݙو اے کم وی کیتی رکھدائیں تے خیمے لا لا کے عبادتاں وی کیتی رکھدائیں۔ ہک تھکے ٻیا مارݨ شروع کر ݙیوے، ٻیا تھکے ٻیا مارݨ شروع کر ݙیوے۔ آخر کار حضرت جریج آہدن، یار میکوں موقع تاں ݙیو۔ انہیں کہ ݙسا کیا آکھݨ چاہندیں؟ آہدے میں گواہی تہاکوں ݙینداں، میں ساری وضاحت کرینداں، لیکن پہلی شرط ہے کہ ݙو رکعت نماز پڑھݨ دی اجازت ݙیو، ول میں تہاکوں ساری صفائی ݙیساں۔ میں جریج دا عقیدہ ہے، اللہ پھسے ہوئے بندے کوں اوں ویلے نجات ݙیندے، جیڑھے ویلے بندہ نماز دا اہتمام کرے۔ اللہ آزمائشیں کولوں اوں ویلے بچیندے، جیڑھے ویلے بندہ نماز پڑھے۔ سجدے کرݨ دی دیر ہوندی ہے، اللہ بہتان صاف کر ݙیندا رہندے۔ سجدے کرݨ دی دیر ہوندی ہے، اللہ الزام صاف کر ݙیندا رہندے۔ سجدے کرݨ دی دیر ہوندی ہے، اللہ رحمت دے پرنالے کھول ݙیندا رہندے۔ میں اللہ دا ولی ہاں، میکوں نماز پڑھݨ ݙیو۔ انہیں کہ ہک کیا، بھاویں جتی مرضی پڑھیں، ساݙے چنگل کنیں نہیں بچ سڳدا۔ ݙو رکعت نماز پڑھی سی، اللہ دے کنے مدد منگی سی۔ وت آکھݨ لڳے، ٻال اُرتے کر رہو۔ ٻال نیڑے آ ڳئے، اوندی دُنی دے اُتے انگل رکھ کے، ناف تے انگل رکھ کے آکھے سی، ݙسا وے ٻالا، تیݙا ابا کون ہے؟ اللہ دے جریج نماز پڑھی کھڑا ہا، وت ساݙے واسطے ضروری ہا۔ جیڑھا نماز پڑھ کے مدد منگے، اساں شرمندہ نہیں تھیوݨ ݙیندے۔ جیڑھا نماز پڑھ کے مدد منگے، اساں اوکوں کلھا نہیں تھیوݨ ݙیندے۔ اگرچہ ٻال الا نہ سڳدا، ٻال دی زبان حرکت اچ نہ آ سڳدی ہے، ٻال الیندے کائنی ہوندے، لیکن جریج دی نماز اچ اے جیڑھی طاقت ہئی، جریج دی نماز اچ اے جیڑھا وزن ہا، اللہ دے اساں نماز اینجھی پسند کیتی جو سڄے ڄائے ٻال کوں زبان عطا کر ݙتی۔ ایں کنے وݙی پریشانی تاں ساݙے تے کائنی آئی۔ قوم ساری مخالف ہے، ماری کٹی کھڑن۔ ناف تے انگل رکھ کے آکھیس، من أباك؟ حدیث بخاری شریف دی ہے۔ ٻال آہدا پئے، هو أبي الروائي۔ او لوگو، میݙا بابا اے جریج نہیں، میݙا جیڑھا ابا ہے او ٻکریاں دا چرواہا ہے۔ ساری قوم جریج دے پیریں اچ ڈھے پئی ہے۔ معافی منگدے ہیں تیرے کنے، سونے دا تیکوں خیمہ بݨا ݙیندے ہیں۔ اللہ دا واسطہ ای، توں اے جیڑھا ولی ہیں، تیری خاطر اللہ نے ٻچے کوں زبان ݙتی ہے۔ ساݙے کنے بڑی مسٹیک تھئی ہے، ہک مسئلہ سمجھیندا ڄلاں۔ تحقیق کر کے مسئلے چھیڑے کرو۔ تحقیق کر کے کہیں دے پچھوں پتنگڑ بݨائے کرو۔ ایویں سݨی سݨائی ڳالھ تے زور نہ لایا کر، ہو سڳدے کہیں دی عزت خراب ہو ونڄے۔ پہلے تولیا کر، بعد چ الایا کر۔ ساری قوم ہݨ شرمندہ تھئی کھڑی ہئی۔ حضرت جریج آہدن، ٻہو تساں، میکوں کوئی لوڑ نہیں خیمے بݨواوݨ دی۔ میں تہاکوں اصل وجہ ݙسینداں کہ میرے نال حشر تھیا کیوں ہے۔ ساری قوم سامݨے ٻیٹھی ہوئی ہے۔ اللہ دا ولی جریج ایویں اتے چڑھ ڳئے، ٹٻے تے چڑھ کے پہلے زار و قطار روندا رہ ڳئے۔ انہیں کہ وجہ تاں ݙسو۔ آکھݨ لڳے، میں نماز دی حالت اچ ہم، میݙی اماں نے میکوں آواز ݙتی ہئی، میں توجہ کائناں کیتی ہئی۔ اماں دی بد دعا میکوں کھا لتھی ہے۔ میں تہاکوں نصیحت کرینداں، اپݨے ماواں دا دل نہ ݙکھایا کرو، نہ تے تہاݙیاں ولایتاں تے تہاݙیاں کرامتاں وی تہاکوں شرمندگی کنے نہیں بچا سڳدیاں۔ اصل رولا اے، میں اماں دی ڳالھ تے جواب نہ ݙتا، ہیں واسطے میݙا مسئلہ بݨیا۔ اصل جیڑھی ڳالھ میں سمجھاوݨا چاہواں، الزام کہ اللہ نے صفائی ݙتی ہے، وجہ کیا ہئی؟ وجہ ہئی کہ نماز دا اہتمام کیتے جریج نے، اللہ پاک نے عزت وی عطائی ہے تے رب نے مدد وی فرما چھوڑی ہے۔ حضرت سیدنا انس رضی اللہ عنہ نے نبی کریم علیہ السلام دی 10 سال خدمت کیتی ہئی، آپ دا خادم رہ ڳئے۔ حضرت انس آہدن، میݙے حصے اچ جیڑھی زمین آئی ہئی، اوں زمین اچ فصل نہ تھیندی ہئی۔ جݙاں جیڑھی شے رہاواں کݙاہیں نہ تھئی ہئی۔ عجیب کیفیت ہئی۔ بارشاں کائناں جان، اینجھی جا تے زمین ہئی میݙے حصے دی۔ میں کیا کیتے، ہک ݙینہوار وضو کر کے اپݨی زمین دے وچ کھڑ کے ݙو رکعت نماز پڑھی ہم تے اللہ کے دعا کیتی ہم جو اللہ، تیرے قرآن دا فیصلہ ہے، تیرے نبی کریم دی تعلیم ہے، جیڑھا بندہ نماز پڑھے توں اوندی مدد کریندیں۔ اللہ، میں نماز پڑھی ہے تے دعا پیا کرینداں، میݙی زمین اچ فصل دا اہتمام کر۔ حضرت انس آہدن، میں زمین کے ٻاہر نکھتا، ایویں جھڑ تے بادل بݨݨ لڳ ڳئن۔ اللہ پاک نے بارش دا اہتمام کر ݙتے۔ او بارش اینجھی برکت نال آئی ہے۔ بارش دے بعد اللہ نے میݙی زمین دی فصل کوں ہرا بھرا فرما ݙتے۔ کیڑھی شے دے ذریعے مدد آئی؟ اساں نہیں پڑھنی نماز، ایویں مدد آوے تے اوندا آکھݨ ہی نہیں منݨا، نماز ہی نہیں پڑھنی۔ اے صحابہ کرام دی عادت ہوندی ہئی، جݙاں کوئی مسئلہ بݨیا، جݙاں کوئی پریشانی بݨیا، جݙاں کوئی تکلیف تھی ویا۔ نبی کریم علیہ السلام ایویں گزردے پئے ہن، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کوں ݙٹھے نے، مسجد دے وچ ٻیٹھے ہن۔ سݨدے ٻیٹھے ہو؟ اے میرے ݙکھا ذرا۔ ایویں اپݨے پیٹ تے ہتھ رکھی ٻیٹھے ہن، تاں سر اپݨا نوائی ٻیٹھے ہن۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، ابو ہریرہ، کیا مسئلہ ہے؟ آہدن، اللہ دے نبی، میݙے پیٹ اچ شدید درد ہے۔ نبی پاک نے فرمایا، قم، کھڑا تھی، فصل رکعتین، ݙو رکعت نماز چا پڑھ۔ میں آمنہ دا لال ضامن ہاں، اللہ تیݙے پیٹ دے درد کوں ختم کر ݙیسی۔